راج۔ ہاں۔ ما لوٹی کہ سجہیں تیوگیں زمین ءَ قبضہ کنگ لوٹیں۔ سجہیں زمین ءَ ما وتی نام ءَ کئیں۔ نہ لالا، چو مکن۔ چتو چو مکن؟ شر نہ۔ ما گوشتا تو مئے پشت بے، تو گوشگا چوش مکن۔ نہ، اے غریبانی زمین ءَ مبر۔ ما سجہیں زمین ءَ وتی نام ءَ کئیں، سجہیں زمین ءَ۔ نہ، چو مکن، شر نہ۔ منی گپا دورے، چو مکن، شر نہ۔ ما کئیں۔ نہ، چو مکن، جاجی مکن۔ اے وڑیں جنجال ءَ بازیں چیزے دیما کے۔ نہ، چو ما شر نہ۔ شر چیزے نہ تو کنگا ئے۔ ما ترا ادا آرتا گوں، ما گوشتا تو منی پشت بے، بلکہ تئی دست لانکا رو وتاسا کشے، تو اے گپ جنگا ئے۔ لالا، چو مکن، شر نہ۔ من لٹی وتاسی گن مانے، ما ترا بجنائے۔ او عمران جان، گپ ہمیش ایں۔ اچھا، بس شر۔ او۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، شما ادا، شما زمین سرا مردم، بتی مردم نشتگن۔ اچھا، مئے زمین سرا؟ او۔ کیا؟ بارے من زن کیا؟ تو پجا نیارتا؟ انا۔ عمران جان، برے بارے چارنے کیا؟ چارنے مئے زمین سرا، ہاں، برے چارنے بارے۔ چارگ لوٹ برے چارنے اڑا۔ اچھا، ہاں۔ دو ہمیشہ۔ اچھا، ایشاں، ہاں۔ ہاں، ہاں۔ برے بارے۔ چارگ لوٹ۔ اچھا، بابل، تو گڑا برو۔ صحیح، گڑا ما واتریں۔ لالا، ما مردم روکا پیدا کر۔ ہاں، اے راگوزاں، راگوز وتی رایا گپت رو۔ باقی لگا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ہاں واجہ، شما ہیری من، شما منی زمین سرا؟ تئی زمین؟ چونیں زمین؟ اے زمین؟ منی زمین نے، ما اتکگاں ادا کشت و کشار کئی و بور جئیں، تئی زمین؟ چو تو اے منی پت پیرکی زمین نے، تئی زمین نے۔ ما گڑا چے درآمدیاں اتکگاں؟ اے منی پت پیرکی زمین نے۔ اے چو تو تئی زمین نے؟ انچو منی زمین نے۔ تو سوگند ورے کہ تئی زمین نے؟ بالکل ما وری، منی زمین نے، منی مال نے۔ شما سوگند ما ورے؟ شما سوگند ورگا راضی ئے؟ ما بالکل ما راضی آں۔ تو وجہ راضی ئے رب جان؟ ما بالکل راضی آں کہ منی زمین نے، عمران جان۔ مولا ما زانا، برے نے۔ مولا کرا۔ ورگا تیار ئے سوگند ئے، برے نے۔ ما بھی تیار ئے، منی زمین نے، ما سوگند وری۔ تو بلے کواچی اتکگا کہ منی زمین نے۔ برے نے مولا کرا۔ برے نے بیائے۔ برے نے۔ شکر یا اللہ تئی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مولا وانا۔ واجہ بیا مولا احمد۔ بس کن، بس کن، مولا وانا، بس کن۔ لالا، ہاں۔ اے قرآن کتاب نہ اے، شو مسخرہ مکن گوں۔ مردمگی تو پریشان مبو، پریشان مبو، ہیر بی، پریشان مبو۔ شما جوڑ ئے؟ جوڑ ئے۔ طبیعت وش ئے؟ واجہ شمارا خیر ئے، شما ادا اتکگے؟ ہاں مولا، اے واجہ دوئیں ما آرتگاں، ہما زمینی مسئلہ اے۔ اے واجہ گوشی منی پت پیرکی زمین اے، اے واجہ گوشی منی پت پیرکی گے۔ او۔ نو اے سوگند ورگا بھی تیار آں۔ اے واجہ گوشی ما سوگند وری، اے واجہ گوشی ما سوگند وری۔ نو تو آ مولا، تو شما سوگند ورگا تیار ئے؟ واجہ تو سوگند ورگا تیار ئے؟ ہاں واجہ، ما بالکل تیار ایں، منی زمین نے۔ پکا؟ پکا ما تیار ایں۔ واجہ تو تیار ئے؟ ہاں مولا۔ ہاں۔ تو منا شر شر نہ لگگا ئے۔ ما ترا پدا گوشگا اے قرآن اے۔ تیار ایں مولا۔ او اے کتاب اے نا، ایشی گنا مذاق نہ کن، یا پشتا رو گوں برباد کن۔ اگاں ہمیدا چی وتی براتی صلاحی بکنے۔ تو پیسرا چہ گبرگا ئے؟ تیار ایں مولا ما۔ او ما شمارا پیسرا گوشگا اے قرآن اے، کتاب اے نئی۔ او شما گوشے کہ ما قسم آوریں۔ اے مردم برباد کن۔ پکا شما تیار ئے؟ تیار ئے تو؟ تیار ایں، بالکل ما تیار ایں۔ او، او، ویسے بھی شما یکے لازم شما زمین نہ، اگاں ہمیدا چی بیرا کنے، براتی صلاح کنے، اگاں ویل کنے تے، اگاں شما گندے قرآن دست جا، گڑا رندا شما پسٹائنگا فائدہ ہی نے۔ تو چے گوشے گڑا؟ ما وہ تیار ایں۔ تیار ئے تو؟ ہاں، تیار ایں، بالکل۔ واجہ گڑا تو تیار ئے؟ تو پیسرا چے تیار ایں۔ او، شر شر نہ ئے، تو لرزگا ئے۔ بارے قرآن ور، دستا ایک سوگند ور، وہ زمین منی گے۔ نوری سوگند ملا۔ چیا؟ نوری سوگند۔ اے بلاہیں چیزے۔ اے سوگند ما نوریں۔ مرچیگا رند توبہ ایں منا۔ اے زمین اے واجہ ئیگیں۔ اے واجہ مراد بات۔ منی براتاں منا گوشت کہ اے کارا مکن، اے کارا مکن، ما انگا کت۔ پہلی لوٹاں ملا، منا توبہ ایں مرچیگا رند۔ توبہ ایں منا، زمین ہمے واجہ ئیگیں۔ ما ترا پیسرا گو، شرے کہ تو ہمدا بیرا کو سوگند نوا، اے ہپت پشتی برباد بی۔ توبہ ایں ملا، منا توبہ ایں۔ بلاہیں گپے، شما سرے زمین سرا سوگند ورے۔ بلاہیں گپے، بلاہیں گپے۔ تو زانتا کہ تئی زمین نہ ایں، تو گڑا چیا ادا اتکگے؟ بلاہیں گپے ملا۔ اے قرآن شریف اے، اے کتابے نہ ایں۔ تو مذاق سمجھتا انگے مردماں۔ تو پرچا سرپد نہ بے؟ ترا کہ براتا گوشتا، اے کہ شر گو براتا، شر گوشت، من آئی سوج نہ گپت۔ چو مکن، شرے کہ تو ہمدا بیرا کو۔ توبہ ایں۔ واجہ، اے زمین تئی بو۔ بالکل۔ آؤ۔ اے زمین نے پیسرا چہ من زانتا مننگی۔ آؤ، ما تئی وڑ دیتا، تئی گپانی وزن دیتا کہ زمین تئی گیں۔ بالکل مننگی، آؤ۔ آؤ۔ نوں ما زانت ملا، آؤ۔ نہ راست پدر بہ بیت، دروگ وت یک جہانے سوچی۔ شاباش، شر کہ تو تئی دوا بلے ہمیشہ کہ تو اے وڑ بوتے، دگہ پر تو کسی زمین سرا قبضہ نہ کنے۔ توبہ کن، توبہ کن۔ توبہ کن۔ السلام علیکم، دروت و پر مہر سلام۔ ہر کجائے دراہ باتے، سلامت باتے۔ مئے مرچیگیں تامر، شارٹ فلم، مئے اصل مقصد مول و مراد ہمیش انت۔ انی بچارت، باز مردماں بچارت، گونڈیں گونڈیں چیزانی سرا اکثر سوگند ورنت، یا سانگ کنے شر، یا کہ زمینی مسئلہ مسائل کنے شر، یا کہ اے دگہ گونڈیں گونڈیں چیزاں کنے شر۔ سک باز سوگند ورنت۔ او ہمے چیزا پاریز کنے بچارے، سوگند یک بلاہیں چیزے، قرآن ءِ گوما مذاق کنگ نہ بی۔ قرآن ءِ سوگند تئی ہپت پشتا تئی ہمراہ انت، ہپت پشتا تئی ہمراہ انت، تئی قرآن ءِ سوگند ورگ۔ او مئے جہد ہمیش انت کہ اے چیزا وتارا پاریز بدارت۔ او من دگہ یک چیزے شمشتگاں، آ قرآن کہ شما سمجھتا، آ بالکل قرآنے نہ ایں۔ ما قرآن ءِ بے حرمتی ءَ نہ کنیں۔ یک کالج، انٹر کالج ءِ میگزین ءَ، سئے میگزین ءَ چادر ءِ تہا پتاتگاں، قرآن جوڑ کتگ۔ قرآن ءَ نہ، قرآن ءِ بے حکمتی ءَ ما نہ کنیں۔ او ما کمو فلم ءِ جوڑ کنگ ءَ چہ ما بیگاہ چہ اسر ءَ چونا شروع کتگ، بلے ما لیٹ کپتیں۔ لیٹ کپگ ءِ سوب ہمیش ات کہ مئے سنگت شتاں مغرب ءِ نماز ءَ، داں مغرب ءِ نماز بوت، ما لیٹ کپتیں۔ او اود ءَ لہتے شارٹ کہ تہاری ءَ جو استاں، آ مغرب ءِ نماز ءَ رند ئیگاں، آ ٹیم ءَ کمو تہار بوت۔ او ہمدا چہ ما شمارا اجازت کناں، کلیں مکران چینل ءَ سبسکرائب کنگ ءَ او کمنٹ کنگ ءَ، لائک کنگ ءَ، شیئر کنگ ءَ بے ہیال مہ بے۔ او سبسکرائب کنگ مئے چینل ءَ، کشا ہچکیں گونڈیں گھنٹی ءِ نشانے ہستیں، ایشی ءَ دبائینگ ءَ بے ہیال مہ بے۔